السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين أوتوا الكتاب آمنوا بما نزلنا مصدقا لما معكم من قبل أن نطمس وجوها فنردها على أدبارها أو نلعنهم كما لعنا أصحاب السبت وكان أمر الله مفعولا. إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچاں، گپ ءِ دیم گردینگ بوگ ءَ ایں گوں اہل کتاب ءَ۔ یک برے پدا اللہ ءِ کلام آیانا وتی گورا دلگوش کت، آیانا آگاہ۔ یا ایھا الذین اوتوا الکتاب، او ہما کسان کہ شمارا اللہ ءِ کلام گون، شمارا کتاب دیگ بوت، شمارا تورات، انجیل، زبور دیگ بوت۔ یکیں سلسلہ کہ پیداک۔ آمنوا بما نزلنا، ایمان بیارت و یقین و باور بکنت پہ ہما قرآنے کہ ما آرا ایر گہتا۔ و ما این آئی ایر گیجوک۔ و اے قرآن شمارا دگہ راہیا نہ با۔ ہمے قرآن انت کہ مصدقا لما معکم، ہما شریعت و دود و قانون و کتاب کہ شمارا گون ایں، اے قرآن آیانی باور داروک، آیانی تصدیق کنوک۔ گڑا شما اے قرآن ءِ سرا و اشی ایر اہتگیں حکم و فرمانانی سرا ایمان بیار۔ من قبل ان نطمس وجوها، پیسر چہ اشی کہ ما بازیں دیمے پہک بے نشان بکنیں۔ ہما دیمانی ما ٹک و نشان کہ چم و پونز و شکل و صورت ببا، ما آئیں تمامینانا برابر کنیں چکے۔ فنردها علی ادبارها۔ انچو کہ پشت دیم ہم ہمے پیم، چم کجیں، پونز کجیں، لنٹ و سنٹ کجا، تمام گار۔ آ روچے آیگا و پیسر آمنوا۔ مرچی کہ فرصت و موقع، ایمان بکن، باور بکن۔ دو حالت اے پیمیں مردمانی سرا کہ یکے یا تو اے بی کہ ان نطمس وجوها، ما آ دیمانی رنگا پہک بدل کنیں، ہما دیمانی جند ءِ شکلا پہک ختم کنیں، آئی تمامیں نشانیاں گار کنیں، یکے اے بی، یا اے پیم بوت کن کہ نلعنهم، یا کہ ما آیانی سرا لعنت گوارے۔ آ قوم کہ اللہ کلام و کتاباں نہ مننت و نہ زورنت، آیانی سرا اے حالت کائیں۔ یا کہ آیانی رنگ و ڈنگ بدل کنگ با، یا اے بی کہ آیانی سرا اللہ لعنت ایر ریچ۔ او نلعنهم کما لعنا اصحاب السبت۔ انچو کہ ما لعنت دیم داتت اصحاب سبت سر۔ آ ہم چہ ہمیشاں یک قومے ات۔ اللہ حکمانا نہ منوک و پروشوک و پہ اللہ حکمانی پروشگہ حیلہ و بہانہ شوہاز کن۔ آئی انشاءاللہ دگہ جاہے موقع مناسبتا آیانی بحث و گپا تالان تر و ترپچتریں پیمے عرض کنیں۔ اصحاب سبت سر اللہ لعنت برت۔ اللہ لعنت کہ آیانی سرا کپت، فجعل منهم القردة والخنازير، آیانی وجود بدل، آیانی انسانی قد و قامت پہ حیوانی قد و بالاد بدل۔ وكان أمر الله مفعولا۔ ہر کہ بزانت، بشکنت و سرپد ببیت کہ اللہ کار بوتگین، اللہ فیصلہ بوتگیں فیصلہ، بوتگیں کارے، یعنی ہنچوشیں کہ اب بوتہ و گوستہ، ہنچو آرا پہ یقین و باور بزورے کہ اللہ فیصلہ کرتہ اے پیمیں مردمانی کہ یا و آیانی رنگا بدل کن یا آیانی سرا وتی لعنتا گواری تو آیانا ہم اصحاب سبت پیما کن۔ گوشی معنی اشی آ کس کہ اے راہن آیانی سرا اے مصیبت آہتا، انو باندا پوشی، بس ہمیں کہ چما آندا۔ گڑا پمیشا فرمان کن، یا ایھا الذین اوتوا الکتاب آمنوا بما نزلنا، کہ قرآن کہ ما نازل کرتا، قرآن سر یقین باور۔ قرآن مئے گیں، چونکہ تورات و انجیل و زبور مئے نازل کرتگیں کتاب۔ اے قرآن من اللہ نازل کرتگیں، و ہمیں قرآن کہ شمئے تورات و انجیل و زبور آنا تصدیق و باور کن۔ آیانی حق و راستی شاہدی ات۔ اے یک کلہ پہ یہودا و دومی کلہ پہ مشرکاں۔ دومی اعلان پہ شرک و مشرکاں اشی کہ ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اللہ فیصلہ کہ ہچ حالے و ہچ صورتے اللہ نہ بخشیت و پہل نہ کنت و معاف نہ کنت اے ہبرا کہ یشرک بہ، گوں اللہ کسے شریک و مٹ و شریدار۔ ویغفر ما دون ذلک۔ چہ شرکا کمترین دگہ ہرچ گناہے کہ ہستاں، آیانی بخشگے اللہ دربار امکان ہست۔ ہم لمن یشاء، حتمی فیصلہ نہیں کہ ہر کس، لمن یشاء، ہر کس کہ اللہ بلوٹی شرکا کمترین دگہ اگر گناہے ہست، اللہ آیانا معاف کن۔ لیکن حتمی خبر اشی کہ لا یغفر ان یشرک، اگر کسی پہ شرک زندہ گوازینتا و شرک سرا مرتا، آ دلجم بیت کہ اللہ دربارا آئی بخشش و معافی ہچ پیم راہ دری قیامت روچ نیست۔ ومن یشرک باللہ فقد افتری اثما عظیما۔ و کسی کہ گوں اللہ کسی را مٹ و شریدار کن، گڑا آئی گڑتا و جوڑ کرتا زنڈیں گناہ۔ گڑا آئی کسانوکیں جرمے نہ کرت۔ آئی مزنیں جرمے کرتا۔ انچیں مزنیں جرم کہ آ جرم، آ زنڈیں گناہ، آرا پہ آ جاہانی روگا نیلیت کہ باندا روچ ٹہلے بکن کہ ما ہم جنت ء رستگ، ما ہم جنت الفردوس۔ آئی جاگہ جہنم آس۔ ومن یشرک باللہ، آ کسے کہ گوں اللہ شرک کن، گڑا آئی بزاں زنڈیں گناہے۔ عظیم لفظ ہما مزنی کہ آ حد و حساب تہا مہ۔ یعنی شرک ہنچیں زنڈیں گناہے کہ آئی زنڈی و آئی جرم سختی و آئی جرم سلی و گندگی حساب تہا نہ۔ پمیشا بایدیں کہ ایک دو کلہ، یکے پہ اہل کتاب آمنوا بما نزلنا، و دومی پہ مشرکاں کہ بزانت اے خبرہ کہ اگر شرک سرا کہ زندگی گوازینگا ات، ہمے شرک سرا بمرت و پدا پادا ات، گڑا اے بزانت کہ شما گوں زنڈیں گناہیا اللہ مزنیں عذابانی لوپا گرفتار بیت۔ گوں ہمے دانکا مئے شمئے مرچی دیوان سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے تمام دانک مئے و شمئے دین و دنیا ءِ درد ءَ بورات و آخرت ءَ مئے نیکینانی تہا حساب بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.